السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے ناظرین، آج تختی نمبر 4 حرکات پڑھیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ زبر ا، حمزہ زیر ای، حمزہ پیش او، ا ای او، ہا زبر ہا، ہا زیر ہی، ہا پیش ہو، ہا ہی ہو، عین زبر ع، عین زیر عی، عین پیش عو، ع عی عو، حا زبر ح، حا زیر حی، حا پیش خو، خا خی خو، غین زبر غا، غین زیر غی، غین پیش غو، غا غی غو، خا زبر خا، خا زیر خی، خا پیش خو، خا خی خو، قاف زبر قا، قاف زیر کی، قاف پیش کو، قا کی کو، کیف زبر کے، کیف زیر کی، کیف پیش کو، کے کی کو، جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، جا جی جو، شین زبر شا، شین زیر شی، شین پیش شو، شا شی شو، یا زبر یا، یا زیر یی، یا پیش یو، یا یی یو، ضاد زبر زوا، ضاد زیر زی، ضاد پیش زو، زا زی زو، لام زبر لا، لام زیر لی، لام پیش لو، لا لی لو، نون زبر نا، نون زیر نی، نون پیش نو، نا نی نو، را زبر را، را زیری، را پیش رو، را ری رو، طوا زبر طوا، طوا زیر تی، طوا پیش تو، طوا توی تو، دال زبر دا، دال زیر دی، دال پیش دو، دا دی دو، تا زبر تا، تا زیر تی، تا پیش تو، تا تی تو، صاد زبر صا، صاد زیر سی، صاد پیش سو، صا سوی سو، سین زبر سا، سین زیر سی، سین پیش سو، سا سی سو، زا زبر زا، زا زیر زی، زا پیش زو، زا زی زو، زغا زبر زوا، زغا زیر زی، زوا پیش زو، زغا زوی زو، ذال زبر ذا، ذال زیر دی، ذال پیش زو، ذا ذی ذو، ثا زبر ثا، ثا زیر ثی، ثا پیش ثو، ثا ثی ثو، فا زبر فا، فا زیر فی، فا پیش فو، فا فی فو، واو زبر وا، واو زیر وی، واو پیش وو، وا وی وو، با زبر با، با زیر بی، با پیش بو، با بی بو، میم زبر ما، میم زیر می، میم پیش مو، ما می مو، صدق اللہ العظیم۔